شوف لا حياة للولاد. شوف ها ماشي تعيا. شوف تعيا والله العظيم ما تعيا. شوف تبارك الله. شوف أما بعد احنا مستفيدين من سكنات 60 مسكن مقر حشم، و رانا شويه كاين ناس راهي مغبنه، كاين ناس اللي راهي كاريه، كاين ناس اللي راه مشتت مع ولده، كاين اللي راه حط مرته في دارهم وهو في دارهم. خلصنا وطمعنا في هذا 1 نوفمبر باش نكونوا من بين الناس اللي غادي توزع عليهم هذه السكنات، وللاسف الشديد رانا نقارعوا، رانا مهمشين، ونطلب من السيد الوالي ولايه مستغانم اللي هو المسؤول الاول على الولايه باه يسبب لنا الحل لهذا المشكل. السكاني راهم واجدين، هذه صافي بلوس دو 7 موا ولا حتى البنتوره تاعهم، البنتوره راه في 7 شهور حالت، لازم يتعالجوا البنتوره تاعهم. لي زابارتمون راهم في عام مبلعين، ايوا قل سكنه مبلعه في عام وما يعطوش المستفيدين يسكنوها. علاه؟ ناس هي كاريه، ناس هي مغبنه، كل واحد والسيتياسيون تاعه. علاه انا عايشين هادشي؟ درنا لي زيكري، فتنا بار لي بروسيدور بار توت لي فوا، رانا عند مدير سكن، رانا عند مدير تاع الصيانه الصندوق الوطني للاسكان، ما كاش ريبونس. ما دام انهم هذو الاشخاص مستفيدين سدوا كاع هذه المبالغ، حنا ماناش عارفين هذا التاخير السبب تاعه الى متى، بالرغم عده مقاولين سوف يتم تسليم لهم السكنات، الا 60 مسكن هذا اللي بقينا حنا متاخرين. الى ماذا يتم تسليم هذه المفاتيح؟ Bon, concernant le projet les 60 logements LPA Hchem, nous avons terminé les travaux depuis plus de 2 ans. Donc, il y avait un problème de viabilisation, les Mazal Malhakch, et qu'à ce jour, c'était pas encore. Nous avons terminé le projet, les logements sont terminés depuis plus de 2 ans. La CNL est tenue de procéder au paiement de la quote-part des bénéficiaires retardataires ou défaillants en attendant le remplacement. Ça n'a pas été respecté par la CNL. Donc, si la CNL, alors, en plus, les financements n'ont pas suivi. En plus, contre les acquéreurs, nous venons de recevoir par la CNL encore des décisions d'octroi d'aide de l'État. Il y a le barrage, je viens de recevoir, encore le projet terminé 2 ans, je viens de recevoir, daté du 29/10/2023. Le 29/10, ça fait exactement, ça fait 29/10, ça fait, je sais pas, un jour, hier. Hier, on continue à recevoir des ordres de versement avec les décisions d'octroi. Il va essayer de nous trouver une solution باش يعطيونا لي كري تاعنا وندخلوا خويا ندخلوا ديارنا ندخلوا بليداتنا ونعيشوا في الهنا.